من کسانیا سعادت حسن منٹو باز ونتا۔ آ وہدا منی ارمان ہمے بیتا کہ قلمکارے بباں۔ آ وہدا من دومی جماعت ء وانگا اتاں۔ منی چم سک شوک اتاں۔ مرچی ہم شوکاں، بلے نوں منا چشمکے چمان انت۔ میدم منی ہمے رنگا اتاں، نوں گیشتر اسپیت بوتگاں۔ بازا کہ منی مید دیستگ اتاں، ہمے جست کرتگ ات، تو میداں چونی شمپو جنے و تئی چمانی پشت انچو گمان بنت کہ تو کنجل مان کرتگاں۔ بلے نہ من کنجل مان کرتگا، نئے کہ زانتگ ات شمپو چونیں جنگ لوٹی۔ ما گریب اتیں، ہرچی کہ جانشود ء دست کپت ما جت۔ من لجو و بے ہبریں بچکے اتاں۔ کسے ء من ء تیلانکے ہم داتیں، منی دپ ء چہ اپ در نہ کپت۔ من منٹو باز ونتگا، منٹو ء وانگ ء رند منی دل ء لوٹے کہ میتگاں بتران و جنکانی پشت و دیماں دست بجناں۔ بلے آ وہدا منا اینچو زکت نیستا، من بس تنیگ و شدیگیں دلے ندارہ کنان و گوستگ اتاں۔ شدیگی مردم ء بس نانے لوٹی، سرتگینے بی کہ شینزک بستگینے، آ ایشی ء پرواہ نہ کن۔ مردم ء زیبائی ء ہیال ہمودا کیت کہ سیر بہ بی۔ پہ منا کور و کانٹی، جنوزام و جنیچک دراہ یک حسابا اتاں۔ ہمے منٹو ء وانگ و دمکانی تر و گردا من ء اینچو زاندگ کرتگا کہ جنین من زیت پجا آورتاں۔ نیم زاتیں جنینے کہ اگاں دست و پاداں انی بجاں، گڑا بزاں ٹہیت گوں۔ من ایشانی زانگا پہ یک راہبندے گچین کرتگا۔ ہر گوزوکیں جنینے کہ ایوک دمکے ء دچار کپت، من گوں آئی ء جوڑی کرت کہ چون ئے؟ ہردے کہ آئی ء وش وش ء پسو دات، من وش آں، تو چون ئے؟ گڑا من گوشت، نیائے گوں؟ آئی ء کہ گوشت، کجا؟ گڑا من گوشت، منی پشت ء آیان کن۔ نی من گار اتاں کہ کجا بہ بران ئے۔ من ء ایوکیں جاگہ نیست ات۔ یا و من آ دمکاں ترینان کت و دم برینت کہ بلکیں پرشتگیں کمپانے یا بے کبلی دروازگے بگندان و تہا ببران ئے، وتی کارا بکناں۔ باز برا شدیگی مردم پترتگ اتاں۔ آہاں نزانتگ ات کہ چونیں جاگہے و کئی جاگہ انت۔ باز وا راہ ء نیما تتکگ ات کہ اے مارا بدنام کنت و باریں کجا سرا کشارینی۔ من بازا گوں ہمے پرشتگیں کمپان، دیوالانی پشت و کمے کہ اندیم بوتگ اتیں، روچ رمانی وتی ہوشام پروشتگ ات و پدا انچو پہ دیم شتگ اتاں، گوشے کسے منی ہمراہ ہم نہ بیتگ۔ بلے اے رنگیں کپتگیں بدنانی چکگ ء رند منا مدام ہمے وسوسہ مان رپتگ ات کہ چو مہ بی نادراہ بہ باں۔ تچکا لوگا اتکگ ات و جان ششتگ ات۔ بلے من کجا زانتگ ات کہ تہلی و نوشی، وسوس بدن ء سرا کجا اوشتاں۔ آ و دل و ہیالانی دنیا ء واب و آگاہ باں۔ کدی ہم سر کشنت و دیما کاینت و اوشتاں۔ مردمے کہ یکبرے ہراب بی، پدا شر نہ بی۔ اے دگہ گپے، گرگ ء پد یا بدنامی ء رند آ کمے دگہ تکنیکی ء پدا وتی ہمے کار ء کن، بلے چہ ایشاں آزات و سلہ نہ بی۔ آ زمانگ ء کہ من گپایاں، ما ہمے سرپد بیتگ اتاں کہ ہانوادہیں لوگ ء جنک منا دست نہ دیاں۔ من باز برا نہ چارتگاں داں من شریں مردمے سرپد بہ باں، بلے دومی نیمگا من انچو ہراب اتاں کہ بس روچا منا ملامت کرتگا کہ سجہیں روچا تو منی دیما ئے۔ یک رندے 50 سالیگیں جنینے کہ مئے میتگ ء نشتگ ات، روچ ء مردمانی لوگ ء آئی ء کار کرت، بیگاہ و شپاں وتی دروازگ ء دپ ء نشت و گراک پٹت ئے۔ من ہم یک روچے آئی ء مہمان بیتاں۔ منا چہ آئی ء 200 کلدار لوٹ ئے۔ من گوشت، ترا دیاں۔ ہردیں کہ من وتی کار کت و در کپگا اتاں، آئی ء وتی 200یں لوٹتاں۔ من گوشت، گوں من نیست۔ آئی ء گوشت، زاناں ترا پدا کار نہ کپی؟ من گوشت، منا پدا ترا گوں کار نہ کپی۔ من نزانتگ کہ اے انچیں آسے دمانی ء پد پدا سرکشیت و منا بے تاہیر کن۔ چندے روچ ءَ پد یک شپے کہ من دارو وارتگ ات و آئی ءِ در ءِ دپ ءَ اوشتاتگ اتاں۔ آئی ءَ کہ دروازگ پچ کت و منا دیستی، دروازگی بند کت۔ پدا من ہمینچو آئی ءِ دروازگ جت، آئی ءَ پچ نہ کت۔ من بدیں مردمے نہ بیتگاں۔ من کس ءَ پہ بدی نہ کرتہ، بلے ہمے جنین و جنکی نادراہی دنیگا ہم گوں ما ہمراہ انت۔ نہ، ہمے وہد ءَ کہ ہچ نہ رستگ ات، من ءَ ہما سیر کرتگیں جنین سک یاد اتکاں کہ آہانی مرد ءِ کانیگ ہشک بیتگ ات و آہانی جنین پہ کسانیں دلوشی و درائیں شپ اے کپ و آ کپ ءَ لیٹاں و واب نہ کپاں۔ من باز برا وتی ہیالانی تہا گمان کرتگ ات کہ یکے منا توار پر بجنت، لوگا لوٹائینیت و وپسگ ءِ گوشیت۔ یا باز برا چو ہم ہیال کرتگ ات کہ من بسے ءَ سوار روگا یاں۔ دیم ءِ سیٹ ءَ جنکے گوں وتی کسانیں براتا نشتگ و دم پہ ساعت منی نیمگا چاری۔ راہ ءَ کہ بس اوشتی، من پہ اشاں ورگی چیز گراں و کاراں۔ پدا کمے گپ و ہبر ہم بی۔ انچو انچو من ایشانی ہمراہی ءَ ایشانی لوگ ءَ داراں۔ شپ ءَ جنک منی بگل ءَ بی۔ برے برے ہیالانی جنگل ہمینچو بز بوتگ ات، دانکہ من پدا در کپت و وتا رستگاں۔ چاراں بس ءِ دراہیں مردم ایر کپتگ و شتگاں۔ من کہ وتا چاراں، منا بے مہری ءَ اے جاہ ءَ رسینتہ۔ مرچی ہم اگاں کسے دو گپ منا گوں بکن، من مدامی ءِ واستا ہمائی ءِ باں۔ ہمے جنینی شوق ءَ منی بچار، من شہر ءَ جنینانی بازار ءَ سمبہینگی ساز و سامانانی دکانے پچ کرتہ۔ منگلیک، چوڑیک، پادیک، انتر و وشبو، گوربند و زیر جامگ، جان و بدنی مشگ ءِ بازیں سامانے رسی۔ من بس نشتگ و اے چاراں کجام چیز گیش بہا بی۔ اے دگہ کارانی واستا من بچکے داشتہ، ایماندارے۔ من دکان ہمائی ءِ دستا داتہ۔ من یا و بیگاہ کایاں ننداں و جنکاں چاراں یا کتاب واناں۔ مرچی ہم منا سیکس ءِ سرا کتاب وانگ ءِ ہمینچو شوقیں چو کہ کسانی ءَ بیتہ۔ من یک روچے ہم وتی ریشانی سیاہگ ءَ کزا نہ کناں۔ سیر ءَ مرچی ہم منی دل نہ گوشی۔ من سیر ہمے ہاترا نہ کناں کہ منی اندر ءِ آچش پر بیت و سکٹ بیت۔ منا مرچی ہم سوت و ساز، شعر و وشیں گپ انچو دوست باں کہ 18 و 17 سال ءِ ورنائیں عاشقے ءَ دوست باں۔ اگاں من سیر بکرتیں، مرچی منی زیبائی ہلاس بیتگ ءَ۔ من کدی ہم نہ لوٹتگ کہ زند منی اندر ءَ بمریت و پشت مہ کپی۔ مرچی ہم من کہ بسا سوار بان و کراچی ءَ رواں، سوت کہ پر بی، ما ہمے واب ءَ گنداں کہ کسے ءِ بگل ءَ نشتگ و گپاں۔ وہدے کہ آپ کے پیار میں ہم سنورنے لگے پر بی، ما پشت ءَ لازم چک جنان و چاراں، بگندے کسے منی نیمگ ءَ چارگ ءَ بہ بی۔ منا چارگ ءَ چہ گیش گپ و نندگ، دست مانجنی کنگ وشتر بی۔ سلامتیں عشق منی کوچگی جنکے ءَ گوں بو۔ آئی ءِ دلبند ہمینچو مک ات کہ 20 سال گوزگ ءَ رند ہم من ہمے ہیال کنان و وش باں کہ اولی رند ءَ باریں چون من آہانی سرا دست ایر کتگ ات، چون من آئی ءِ امبازاں زرتگ ات۔ من پیش ءَ گوشتگ ات کہ اول سرا من کسے ءَ گوں دچار کپاں یا آئی ءَ گوں مہر بی، من داں ہما وہد ءَ تاہیر نہ گراں داں گوں آئی ءَ نہ وپساں۔ بلے وپسگ ءَ رند من انچو آئی ءَ بے ہیال باں، گوشے کدی ہم من اے دمک ءَ نہ گوستگاں۔ منی گورا مردمگری و انسانی بودشت نیست۔ منی پت ءَ مرگ ءَ ساری من ءَ ہمے گوشتگ ات کہ قادر، منی مرگ ءَ رند تو باریں چون بئے؟ منی پت ءَ ہم میتگ ءَ کسانیں دکانے بوتگ۔ آئی ءَ من ءَ ہر وہد ءَ گوشتگ کہ تو توری 12 رند ءَ یک جاگہے ءَ بروئے و بیائے، بلے آ جاگہ ءَ نزانئے۔ منی پت ءَ راست گوشتگ۔ مرچی کہ 12 سال بی، ہر ماہ ءَ رند من کراچی ءَ روان و کایاں۔ بلے اے شہر ءِ ہما دمک کہ من داراں، آئی ءَ ہم شری ءَ نزاناں۔ بلے جنینے کجا ہم گوزگا بہ بی، آئی ءِ بدن داں کلاکیا منا وتی ہمراہ کن۔ منا رندا سما بی کہ من پلان جاگہ روگی اتاں، کجا روگا آں۔ یکے منی سیر نہ کنگا چہ بازیں ہمساہگ و جنکے ہمے امیتا منا چاری کہ من ہمایانی باں۔ منا باز کسا پہ کلاگ چو ہم گوشتگ ات کہ بگندے مردینی صفت منی تہا مان نیست، من پمیشکا سیرا ہبناک نیاں۔ منا باز برا نیم ذاتی ہما جنین کہ آہانی ہر چیز دنیگا سلامتیں، چہ 18 و 17 سالگی ہما جنکاں چہ گیشتر دوست باں کہ لاگراں و دیمش ہشک و گیمرتگاں۔ منا ہما کس کہ آئی ءِ بزران پر و زنڈاں، منا دوست باں۔ من زاناں، ایوک ہمے مستی و گروناکی کنگ زاناں۔ و من اے ہم در برتگ کہ ہما جنین مدان مدانا رونت و لج ہم باز کناں، چہ آ جنکاں کہ لاگر انت و چالاکاں، گپ باز جناں، اشاں چہ دیما باں۔ اے چالاک و گشاد رواجیں جنکانی آچش اینچو گرم و ترند نہ بی۔ و دگہ گپے بگوشاں، ہما جنک کہ پنچیں وہدے نمازی انت و مدام سریگیش دیما انت، باز تنیگ باں۔ اشاں کمے موہ ہم برسی، شیکگا سیر نہ کناں۔ منا چیزی روچ بی کراچی آیاں۔ النور ہوٹل ءَ داشتہ۔ من سفر ءَ مدام کہ جاہے ءَ داراں، گد و جراں کشان و وپساں۔ مرچی ہم من اے دمان ءَ بے جر و پوشاک نشتگ و بیئر نوشگ ءَ آیاں۔ بیئر ہر شپ من وراں۔ مرچی ہم منی کارانی گیشینگ ءَ پد مگرب ءِ وہد ءَ لی مارکیٹ ءَ کہ اتکاں، چار ڈبک زرت و آورت۔ اشاں کہ وران و دیما پٹان ءِ دکان ءَ یک و دو بوٹی کباب وران و پدا ہوٹل ءَ کایاں۔ پدا ہما چینلاں چاراں کہ اودا بوس و کنار بہ بی، نی وپساں۔ من نہ روتاکے واناں، نہ دگہ دنیاداری کناں۔ چو گنداں کہ ہر روچ جنگ ایں، مردم مرگا ہاں، بازار بنداں، بلے کراچی جلگہیں شہرے۔ دمکیا جنگ و دمکیا بوس و کنار بوگا انت۔ زند ادا ہمے رنگا روان کن۔ پدا مردم ہر چیزا ہیلاک بی، کس دلا نیاری۔ کراچی ءِ سہب وشاں۔ وہدے کارا درکپوکیں جنک و جنین کہ بساں سوار بنت و کارجاہا درآمدانی لوگاں پہ چلوپگی و کارا رواں۔ من مدام ایشانی نزیک و گوراں اوشتان و اشاں چاراں۔ اے گپاں ہم گوشگ لوٹاں کہ من رمضان ءِ ماہ ءَ روچگ ہم باں۔ عید ءِ نماز ہم من کدی قضا نہ کرتگاں۔ آ شپ منا انگت یات انت، عید ءِ شپ ات۔ من زبیدہ ءِ لوگ ءَ گوازینتگ ات۔ داں ملا ءِ بانگ ءَ ہمود ءَ بیتگاں۔ پدا کہ لوگ ءَ اتکگاں، نمازی نہ بیتگاں۔ زبیدہ من چون زانتگ ات؟ تو بلکیں ہمے جستا بکنے۔ گڑا اشکن آ رمضان ءِ ماہ ءَ چندے روچ عید ءَ پش کپتگ ءَ، آ منی دکان ءَ اتکگ ءَ۔ آئی ءِ لوگ واجہ درملک ءَ، آ وتی لوگ ءَ ایوک ءَ، آئی ءِ چک نیست ءَ۔ آ وتی ناکوزتکانی کرا نشتگ ات، بلے دوئینانی کمپان جتا اتنت۔ بس نیام ءَ کسانیں دروازگے پچ ات کہ ایشاں روا کت۔ زی سکیں نمازی جنینے ات، بے ہبرے ات، بلے آئی ءِ بدن ءِ آچش 18 و 19 سالی جنکانی آسا چہ ہم ترندتر ات۔ آ روچگ ات۔ من ہم نوکی نیمروچ ءِ نماز کرتگ ات و اتکگ ات و دکان ءَ نشتگ اتاں۔ منی بچک گراکاں گیشینگا ات کہ جان ءَ پریں جنینے گوں کسانیں بچکے ءَ تہا پترت۔ من آئی ءِ سستیں رواجاں چہ پجا آورت کہ مدتے بی بے گلاشی آئی ءِ بگل نز اتکگ ات و پچ بوگ ءِ امیت آئی ءِ چماں سوریں شینکے در آورتگ ات۔ منی کرسی ءِ پشتی نیمگ ءَ شمیز و گوربند ایر اتاں۔ آ کنزت و نزیک ءَ اتک کہ بچاریت، من ہم اوشتاتاں داں آئی ءِ کمک ءَ بکناں کہ آئی ءِ پریں باسک منی کوپگ ءَ گوں ڈک ءَ۔ آئی ءَ منی نیمگ ءَ چارت و من چم چست کرت و آئی ءِ چمانی توکا چارت۔ آئی ءَ بچکندت و یک شمیزے 50 کلداری چینل اترے زرت و پیسہ ءِ دیگ ءِ وہد ءَ منی لنکک چو بے سمائی یا گوں سما من نزانت۔ آئی ءِ لنککانی چس ءُ لذتانی دزگ ءَ سماران ءَ گوستاں۔ ہمے یکیں چارگ ءُ بچکندگ ءَ من ءَ آئی ءِ لوگ ءِ دروازگ پیش داشت۔ چندے شپ ءَ رند ءَ من آ انچو شمشت چو کہ ایدگہ شمشتگ اتاں۔ من بے بزگ ءُ بے رحمیں مردمے و نیاں، بلے مردماں گوں من ءَ گیش دوستی کدی ہم نہ بوتہ۔ آ شپ ءَ گوربام ءِ وہد ءَ منی مات کہ مری، منی چماں ترمپے ارس اوں در نہ کپت کہ من بزاناں ارس چونیں چیزے۔ پت و گنتر کہ آئی وتی زند ءَ مدام منی تہا بس ہیب دیستگ ات۔ منی میدانی دارگ، سوت ءِ اشکنگ، ریش ءُ بروتانی سایگ ہم آئی ءَ وش نہ بوتگ ات۔ پت ءِ مرگ ءَ پد من ہمینچو گل بیتگاں، گوشے درآمدے مرتگ۔ من باز برا لوٹتگ کہ گنوک بہ باں، بلے گوں من گنوکی بس لبزے۔ داں ہما وھدا کہ چیزے من ءَ مرسی، من کہ کسانیں سمارے ءُ امبازے ءَ سار باں، پہ من ءَ گنوکی بس کسہ یے کہ آئی ءِ کارست من نیاں۔ سیمی روچ ءَ آ پدا اتک۔ آئی ءَ وتی میتگ ءِ بزگریں جنکے ہمراہ۔ اے بزگریں جنکانی گورا بانک ءُ بی بیانی بازیں کسہ باں۔ اے بانکانی کسہاں ایوک گوں وتی یاراں کناں۔ ہما زاننت کہ بانکانی شپ ءُ روچانی کارست چون ءُ چہ رنگیناں۔ چیزے روچ ءَ پد زی پدا اتک۔ اے دمان ءَ من مدام وتی کرسی ءِ سرا سریتگ اتاں۔ گوشے ما ایوک ءَ نشتگین ءُ من انی نہ انی کنزان ءُ آئی ءِ دست ءَ گراں۔ بلے دکان ءَ لشکرے اوشتاتگ ات ءُ مارا نیم چمی چارگ ءَ اتنت۔ آ روچی آئی ءَ بس جوڑی منگلیک ہما بزگریں جنک ءَ گپت ءُ دات ءُ وتی موبائل ءِ شمارہ کہ پیسرا کاگدے ءِ سرا نبشتگ اتی، پیسہانی ہمراہی ءَ دات ءُ در کپت۔ آئی ءِ لوگ ءَ بس ہما ات ءُ آئی ءِ پیریں مات ات۔ شپ ءِ 9 بج ءَ رند ہمساہگے ہم آہانی لوگ ءَ نیاتک۔ 8:30 ءَ آئی ءِ مات ءَ شام داتگ ات ءُ وتارا آزات کرتگ ات۔ ما مدام میسج بازی کرت ءُ وتی گند ءُ نند ءِ وہد ءُ پاس ٹہینتاں۔ یک برے آئی ءَ من ءَ وتی لوگ ءِ دپ ءَ کہ سکیں تہاریں دمکے ات، گلاش کت ءُ دست پرنچت ءُ زور پر دات۔ پدا دروازگ بند کرت۔ ہمے کہ روچ گوزان بوتاں، آئی ءَ من ءَ وتی لوگ ءَ لوٹائینت۔ اولی رندا من چہ ترس ءَ نامرد اتاں، بلے ہمے کہ روچ گوزان بوتاں، من ہچ نیمگ ءَ نہ چارت ءُ پترتاں۔ آئی ءِ ڈک ءِ دپ تکا ات بس۔ من پچ کرت ءُ تہا پترتاں۔ اے رنگیں تن ءُ ہوشام من مرچی کہ 50 سال ءِ عمر ءَ رستگاں، کدی ہم نہ دیستہ۔ ایشی ءَ ہمے رنگ ءَ من ءَ مہر دات ءُ گلاش کت ءُ چکے، گوشے کرنانی ہوشامی آئی ءَ گستا داشتگ ءُ رودینتہ۔ عید ءِ اولی روچ ءَ آئی ءِ مرد اتک ءُ پدا آئی ءِ شمارہ بند بوت۔